مرحت قطر سوازيلاند عمان بمخنيات صنبل براوي يوبيل ناتنت ناب حزب منغستن ايرتران نا يوهانا ملختي سريدوم امير هاجر قطر شيخ تميم بن حامد الثاني ملختون بريزيدنت إسياس أفوركي ملوتعنا نيرتران حزبان دما سلامن بلصقنا تمنيو زي كازي مختل امير الشيخ عبد الله بن حامد الثاني كمونا بمبر بايتو منستر وشتاو قداياتن الشيخ عبد الله بن ناصر بن خليفه الثاني تمساسالين ملختي يوحنا سريدوم نغس سوازيلاند مصواتي سالساي دما حزب منغستن ايرترا سناي منيتو بمغلاط زمدنا هاغورن ايرتران حزبታት ክልቴና ሃገራት بزربح መንገድን መምዕዋሉ ዘሎ ድሌት አረጋግጹም ሱልጣን ዑማር ቃቡስ ቢን ሰዒድ በወገኑ ንፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ሙሉጣና ህዝብ ኤርትራ ድማ ሰላምን ብልጽግናን ተመንዩ وقعوا صنبل مبل 25 عامت مع التناتنت مالي اب اسمرا ميد بحث مسكرم بخبز بلا سنه سرعه تقانيو ليديا تخل مريم زدالو تصصاب يسعب دهرناغا تلكتارو دهرناغا ቅድሚ 25 ዓመታት ህዝቢ ኤርትራ ኣብዚ ቦታ ኮይኑ ጽንብልና ጽነቱ ከብዕል እንከሎ ብዙሕ እዮ ከም ዝተፈ ፈልጥ ነይሩ ማዕሪኡ كمصون زخل تطابقات كمكتون تدالي نيرو انه لومي سالات طنعتون توفاينتون صنبل مبل 25 براو يبليو كبعل بقي له يوهانا نتصنع زصنع كبر حزب ኤርትራ وقعو صنبل براو يبليو ناصنتنا لعلوت سبسلطان መንግስትን ግንባርን ኣብ ኤርትራ ዝመደበሮም አምባሳደራትን ዲፕሎማሲያኛታትን ከምኡውን በአሻሓት ዝቆፀር ህዝቢ ኣብ ዝተረኸበሉ ትማሊ 24 ጉንበት ብምዕሩግ አገባብ ኣብ ሜዳ ባሕት መስከረም አስመራ ተኻይዶም بريزيدنت إسياس أفوركي عبد اسمعو قال ربع زمن مختن لمعتن ابن 50 عمتات صنوع زمسرتو زحبن تاريخ سند كمخانو بمتقاس كم حدا حزبي كنهنتن كنكونن زبقعنالو مزازم مسرح سلازخونه ترجم ناي ربع زمن ناصنت يكون زصعبو موائل بغبو كنغنزم انتي نتن فلطو مزاغبتي دغيمنا كنغناصل غبو مخانو غليصوم ابزي ازيو زيتمጣጠነ ምዕሪት ወኢኩዌሽን ጽምዶ ህዝቢ ኤርትራ نتومنا تبراريو مسلنا صنتون مقصاي زودهو عالماويان حيلتاتن كدمتومن بخمي سعروم لعلغلو وانا نحقن اب حلال مريتون سلذخونه بقندقا او وشت 50 عامتات ناي مخته وان ناي مخته بحلون سرعات خبرتاتون نخلعه نقحات نعمقنا بالرخن ودابيون السلالفون ورصصه عتقون بالحتو طناتنا الرغغه كاوديتات كدعتن طلمتن وشلخلخن بكلنا وشاطون ان تمهرنا لبمن كم مدرخ مغطون نحيل سلازخدايو يتمعريت صمدو ناب ربحا حقنا صنتن وديو مزي صنع مسرت تزاميدو خايو نايز زحلف ربع زمن مختن لمعتن زغمغم بريزيدنت إسياس أفوركي ياسعبو نمصاي كنا معدون مرحا غدنانا كنا نصرن منتي نايز حلف ربع زمن مختن لمعتن زرزرات ببعودهم بدقيق تزرزيرهم كسندو بمزخخر اب كل جنبارات كنفتاتن صفحتاتن انكايدو حقاوي دبلوماسياوي زيناون بوليتيكاون مخته بعد صفا حيلن درخيتن زبلصه ودابه موههادن كنغسغسلو نسفح لمعتاو مخته بزمنكتكا نمصا عبيتن سفاحتن بروجرامات كم وترو بسفح تساتفنت حزبي كسلاسل ስለዝኾነ ሓላፍነትና ንምልዓል ብምልአት ድልዋት ከም ዘለና አረጋጊጾም ዝዓበየ ታሪኻዊ ስግኣት ተጻባእቲ ኤርትራ ወትሩ ሓይሊ ህዝባ ስለዝኾነ ሰባው ጸጋታት ኤርትራ ንምብትታንን ምህውታትን ንግዲ ፍልሰት ሰባት ወይ ንግዲ ባሮት 21 ዘመን ከም ዝበሃል بسم فقاد عقبة كما قداس قدامنت بصاوعيت بريزيدنت امريكا وقعونت لبسو زتودب جبن فلست درخيت كم زوسخن بصعوق دانكرا بروباغانداون دبلوماسياون زتتسنيو كساب نايسل بطا مخسسي جهست سبعو مسلات عرق عود وسواسات يكايدلو
أبو منبر حجراوي أو هاديش ماجل بعلات أمباسادر زمادة تخلى أقدموا أبز سمعوا مخفت قال كابنويح أوار حد حيزو بهجر درجة زتتحزى مسندا بزحات أكلات منجستي هجدف من محدارات كمون سنة ببويان سبورتاويانن كالوتن استخافلوا بمنبرو أبز درجة زي كم تبت حتى عيسو سلتوفي أبركتهم أمسكينو اتتصنبل بمرئيت وتحدراو سلفي محبر حكومات إيرتراوان نبرت وطاي بياتاو ساعسيت استسنيه سلفي بهيراتنا مرئيت بررا نفرتي نلعول توفاينتن صنعتن حزب إيرترا زنصبارق ባህላውን ስነ ጥበባውን መሰናዶታት ከምኡውን ምርኢት ተማሃሮ ደሚኦን ነይሩ እዛ ብረዚል መስዋዕቲ ዝመጸት ሃገር ሰላዞም እንዕዘቦም ዘለና ምዑታት ሓልታት ምክልኻልያ ከቢራት ነብር ዘላ ዮሃና ነቶም ሕድር ጀጋኑ ሰማዕታት ንምትግባር ቀጻሊ ኣብ ሓለዋን ስራሕን ዝርከቡ ውፉያት መንስያት ዝሃገር بتيفي الريوم كلهم منسيات إريترا أبتعد مزنبرو ساتم أنا أفي لقومي نيرو مسرت حزم ديبو زلو من إسياتنا صباحنو جهو كعقوبنا يوم نخوص كسوم إرتراوي تبغاني نايب حق يدحقت نزعمت زيك كل قريته من زيك علي نايب حق وسن يبلن حق وسن أبدأ كذا لنا حدرهم سكيننا غيدنا أجرنا بزوم وفيات لدمتت وسوم على كل زين أجهم إذا عدت يا خلقتنا حزبنا مجلسنا بالتعميد حكوساتنا ويا أبونا هذا لنا مجمرة نزخورك محسن زوات جينا مرحنا يوهانا نسراويتنا يوهانا نسب زيت عيس واقع زلو وضع زلو دق حدا لبي يوهانا نقول لحزب إريترا يوهانا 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 حدينة حزبي نوي حسرته سال حدينة المايو لومي بخلت أبو دليلو رجيت الله يومنا نتبع أمون ببميون نذاكر سألت جاوم زبركته إرجاو زجا لمون كم قدم أب جنبار مختن لمعتن ربع زمن أم مختن لمعتن ديا سخن مريم كاب ميدا بحث متكرم نمارسي كنا حسن تفلا لها مدي اللغة وعرب الأمل قوامي أمباسادر إيرترا أبي حبرات هاجرات أتو جرماس مروم بإسران سلستان إسران 4 جنبوت أبي إسطنبول تركيا بزتقانع أحجروا على 7 كنتات تساتفون أمباسادر جرما أبي زسمع مدرة أبزوان زي أب عالمنا زلو 7 قلولاو كابتي أب عالمنا زلو دماو جيتشتات زي مخني وتهدراو متتوات نعام غزخيد محبر قطباو زي معورينت كمون فشلت هاجرات أبي مرقات أبي كبرت معرنتن مسارتاو مسارات زيغاتاتن استمركوسه هنصات هاجر تفليز الرأي كم زي كوانا قريتون بوليسيزم دناتا توتا إيرترا أبي مرقات سلام مرقات معبالن متحوارن صفحة قرن أفريقيا زتندك أي زبلا أمباسادر جرما سلام مرقاتن زعسلا هاجر سنيتن من نبارن زخانة إيرترا نزي تأفا في قربو
ናብ ቁጠባዊ ውህደትን ሰላምን ዘለዎ ዞባ ንምቕያሩ ዘይተሓለለ ጻዕሪ ተካይድ ከም ዘላ ኣብሪሁ ኣምባሳደር ግርማ ስምዒው ኣስዒቡ ቁልዕ ወራር ኢትዮጵያ ንሉላዊ መሬት ኤርትራን ዘይሕጋዊ ዘይፍትሓውን እገዳታትን ሰብኣዊ ጽልዋታት ስለ ዘለዎም ከብቅዑ ብምጽዋዕ ድልውነት ኤርትራ ንሰብኣዊ ልምዓታውን ውህደት ኣረጋጊጹ መምህር ቀላሲ ሕብረተሰብ ከም ምዃን መጠን ቁጥርን ብቕዓትን መምህራን ንምዕባይ ዝተፈላለየ ትምህርትን ስልጠናታትን ክወሃብ ጸኒሕሎ ሸዊት ገብረ ብርሃን ዘዳለወ ተጸብጻብ ይስዕብ دهرناغا تلكتارو دهرناغا ግቡእ ስልጠናን ምሕደራን ዝቀሰመ መምህር ሕብረተሰብ ናይ ምቕያር ዓቕምን ብቕዓትን ከም ዝውንን ብምእማን ኣብ ዝሓለፈ 25 ዓመታት ናጽነት ኣብ ምዕባይን ምምዕባልን ዓቕሚ መምሃራን ሓያል ንጥፈታት ከም ተኻይደ ኣብ ሚኒስትር ትምህርቲ ዳይሬክተር ምምዕባል ዓቕሚ ሰብ ኣቶ ግርማይ ገብረ ህይወት ገሊጹ ዓቕሚ መምሃራን ምዕባይ ኣብ መስርሕ ትምህርቲ ኣዝዩ ኣገዳሲ እዩ መምህር ልዑል ውፅኢት ናይ ትምህርቲ ክህብ ተዳ ኮይኑ ምስ ሓድሽ ፍልጠታትን ክእለታትን እንተዳ ተዛሚዱ ክሰርሕ ኮይኑ ምስቲ በብእዋኑ ዝመጽ ዘሎ ለውጢ ናይ ፍልጠታት ክእለታት ቁልጡፍ ምዕባለ ናይ ሕብረተሰብ ክጓዓዝ ተዳ ኮይኑ ቀጻሊ ስልጠና ክወሃቦ ኣለዎ ማለት እዩ ነሪና ኣብዛሃብ ሓበሬታ ኣቶ ግርማይ ዓቕሚ መምህራን ንምዕባይ ኣስታ 8660 ስልጠናታት ከም ተዋህበ ካብ 1994 ጀሚሩ 3194 ደቂ ኣንስትዮ ዝርከቦም ኣስታት 11000 መምህራን ካብ ትካል ምድላው መምህራን ኣስመራ ከም ተመረቁ ኣብ መስርሕ መምሃርን ምስትምሃርን ዓብ ኣስተዋጽኦ ይገብሩ ምህላዎም ሓቢሩ ቁጥር መምሃራን ኣብ ዝተፈላለዩ ደረጃታት ትምህርቲ ዕብየት ከም ዘመዝገበ ዝገለጸ ኣቶ ግርማይ ኣብ ቅድመ ትምህርቲ ብ591 ሚእታዊት ኣብ መባእታ ብ150 ሚእታዊት ኣብ ማእከላይ ደረጃ ብ469 ሚእታዊት ኣብ ካልኣይ ደረጃ ድማ ብ314 ሚእታዊት ከም ዝዓበየ ጠቂሱ ሕጽረት መምሃራን ንምሽፋን ካብ ወጻኢ ናይ ዝመጹ ዝነበሩ መምሃራን ቁጽሪ ብዜጋታት እናተተከ ካብ ልዕሊ 300 ናብ ትሕቲ 100 ከም ዝወረደ ኣብሪሁ ብዘይካታ ኣብ ውሽጢ ሃገር ዝወሃብ ስልጠናታት ናወጻ ብምስዳድ እውን ዓቕሚ መምሃራን ናይ ምዕባይ ስራሓት ከም ዝተኻየደ ብምሕባር ድማ ብሓፈሻ 175 ንሰርቲፊኬት ዲፕሎምን ዲግሪን 111 ድማ ንማስትሬት ዲግሪን ንማህደረ ትምህርቲ ከም ተላኩ ከምኡ ንፒኤችዲ ዝኸዱ ከም ዘለዎ ኣረድዩ እዚ ናይ ማህደረ ትምህርቲ ዝበሃልካ ከም ተቐዲሙ ተጠቕሰ ካብ ሃገር ወጻኢ ኣብ ተፈላለየ ሃገራት ዝበዝሕ ኣብ ዓዲ እንግሊዝ ኣብ ህንዲ ኣብ ናይ ኣፍሪካ ካብ በዓል ደቡብ ኣፍሪካ ብምኻድ ዝተዋህበ ዕድል ኮይኑ ብሰርቲፊኬት 133 ብዲፕሎማ 38 ብዲግሪ 4 ብማስተርስ 111 ፒኤችዲ ገሊኦም ወዲኦም ገሊኦም ከዓ ኣብ መስርሕ ዘለው 280 ከዓ ብናይ ማህደረ ትምህርቲ ዕብየቶም ከም ዝኸብሉ ስልጠናት ዋሂቦም ማለት እዩ ንዝሰርሐ ምትባዕ ሞራላት ኒኦን ዝያዳ ኣፍራይነት ከም ዝድርኽ ብምእማን ድማ ሚኒስትር ትምህርቲ ከምኡ ዝተፈላለዩ ኣብያተ ትምህርትን ኮሚቴታትን ንኣብነታዊ መምህራን ምትባዕ ከም ዝገብራ እቲ መደብ ድማ ቀጻሊ ምዃኑ ኣቶ ግርማይ ኣነጺሩ ደህርናጋ ተለክታሮ ደህርናጋ ኣብ ዞባ ሰንዓፈ ምህርቲ መዓር ንምስሳንን ዝሕግዝ ኣብ ምክልኻልን ምፍራይን ዕስለን ህብ ዘተኮረ ስልጠና ን300 ሓረስቶት ተዋሂቡ እዚ ብምትሕብባር ቤት ጽሕፈት ሚኒስትሪ ሕርሻን ማሕበር ኣፍረይትን ህብቲ ዞባን ኣብ ነቁጣታት ጎልን ከተማ ሰንዓፈን ዝተዋህበ ስልጠና ንኣሰራርሓ ጋብላዊ ቆፎ ኣገባብ ምድላው ስምዕን መዓርን ዘመናዊ ምርባሕ ንህቢ ከምኡውን ንድሕነት ንህቢ ኣብ ግምት ዘእተወ ውሕሉላ ኣጠቓቕማ ፀረ ፀሃያይን ባልዓትን ኣብ ዝብላ ርስታት ዘተኮረ እዩ ነይሩ ነቲ ብክልተ ሓሳብን ግብርን ዝተሰነየ ስልጠና ዝሃበ ኣብ ዞባ ሰንዓፈ ኪላ ምርባሕ ንህቢ መንእሰይ ፍቕረ መለስ ቀንዲ ዕላማት ስልጠና ን4 ንህቢ በቑዕ ፍልጠት ኣቕሲምካን በቑዕ ንዋት ኣዕጢቕካን ቀረብ ምህርቲ መዓር ክብ ምባልን መነባብሮም ምምሕያሽን ምዃኑ ኣረድዩ ኣብ ማሕዳር ዞባ ሰንዓፈ ኣቶ ህዝቅያስ ውህበት ድማ ንህቢ ብዙሓት ወጻኢታት ርብሕ እቶት እትረኽበሉ ሕርሻዊ ንጥፈት ምዃኑ ብምብራህ ሓረስቶት በዚ ረኺቦሞ ዘለዎ ስልጠና ንጥፈታቶም ከማዕብሉ ትፅቢት ከም ዝግበረሎም ብምጥቃስ ማሕበር ንዘርኣዮ ምዕባለ ሞጊሱ ሰልጠንቲ ብወገኖም ንዝቐሰሞ ስልጠና ምስ ተመክሮም ብምስናይ ክሰርሑ ምዃኖም ብምግላጽ ሰሙያ ናይ ዝዓውዲ ምድጋፎም ክብከብሉ ተላብዮም ኣብ 2015 ዝቆመ ማሕበር ኣፍረይትን ህብን ዞባ ሰንዓፈ ኣስታ 80 ኣባላት ኣለዎ
حمامة ጨንፈር ዞባ ዓንሰባ ኣብ ዝሓለፉ 25 ናይ ናጽነት ዓመታት ንልዕሊ 46000 መንእሰያት ዝተፈላለዩ ሞያዊ ስልጠናታት ከም ዝሃበ ሓቢሩ ኣብቲ ጨንፈር ሓላፊ ክፍሊ ፖለቲካን ውዳበን መንእሰይ ሳልሕ ዑስማን ኣብ ዝሃበ ሓበሬታ እቲ ዝተፈላለዩ መሻርክቲ ብምውሃብ ዝተዋሃበ ስልጠናታት ትምህርቲ ኮምፒዩተር ጽርበት ዕንፀይትን ሓጺንን ስርሓት ካይላ ቀዳማይ ረድኤት ሙዚቃ ምዝርጋሕ ኤሌክትሪሲቲ መቕራጽ ቪድዮ ግራፊክስ ስነ ጽባቐ ጸጉሪ ርእሲ ጽገና ሞተር ማይ ምርባሕ ንህቢ كمون ቋንቋታት እንግሊዝን ዓረብን ዘተኮረ ምዃኑ ገሊጹ ብዘይካዚ መንእሰያት ፖለቲካዊ ንቕሓቶም ከም ንኽብል ናይ ሕመረትን ካድርን ትምህርቲ ከም ተዋሃበ ብሪሁ ክለባት መሪሕ ቀያሕቲ ዕምባባ ፊተወራሪ ከሙን ክለብ ንባብን ሓምላይ ክለብን ማሕበራት ኪሩ ካብ ሰርሓሎም ምዃኖም ብምሕባር መንእሰያት ናይ ተወዳዳርነት መንፈሶም ከዕብዩ ታሪኽ ወሪሶም ክነጥፉን ሰፋሕቲ ጎስጓሳት ከም ተኻይዱ ኣረድዩ ሽማግላ ዓርኽ መንእሰያት ኣብ ምምእዛንን ምምልማልን መንእሰያት ሓያል ኣበርክቶ ይገብሩ ከም ዘለዉ ዝጠቐሰ መንእሰይ ሳልሕ ኣብ ንኡሳን ዞባታት ዓድ ተከሌዛን ኢላ በርዕድ ሓጋዝ ሓመል ማሎ ሃበሮን ኣስማጥን ማእከላት ስልጠናን